السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اساں لوک ہیسے ڈیرے دے۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو اور بیل آئیکن والا بٹن دبیسو، پھر کریندے ہیں ولاگ شروع۔ پتہ نہیں بعض اوقات جو میں ویڈیو اپلوڈ کرتا ہوں تے کہیں والے چینل تے اپلوڈ ویڈیو جو کرنا، ول ویڈیو جلے آن کرݨ چلیندا، کمنٹ کہیں دا آف ہوندے، مطلب آن کہیں نہیں ہوندا، نہ کمنٹ ݙیکھ سڳدے، نہ کوئی کمنٹ ݙے سڳدے۔ کراں ویڈیو اس طرح دی تھئی ویندی اپلوڈ، کراں ہم ویڈیو اکثر جلے ویڈیو اپلوڈ کرنا، کمنٹ آن ہوندے، کمنٹ ہر کوئی ݙے سڳدے۔ خبر کیا چکر ہے، ہک ݙو ترائے ویڈیو میں اپلوڈ کیتی وداں، کمنٹ جنہیں جاں آف کمنٹ ہوندی، کمنٹ ݙے ہی نہیں سڳدے پرلے، پتہ کیا چکر ہے۔ میں ہک دفعہ ݙٹھے۔ پھل کتھوں آندے نی ہائی؟ پھل کتھوں آندے نی؟ سوہݨے پھل ہن سرمی دے۔ ہائی؟ کیا کریسیں پھل؟ اچھا۔ اے جو ہے نا، میݙے سوتر دا پتر ہے، ایندا ناں ہے الیاس۔ اے چئی ودا گھوڑا، میکوں آکھیسی میݙے گھوڑے the photo چھک۔ میں کہیا چلو فوٹو ہی چھکیج ویسی، فلم ہی بھریج ویسی۔ ہاں، تاں اپݨی سائے، اے کتھوں گھدی؟ مول حال احوال تے ݙسیندا۔ اے چوک توں گھدی می، جوان وچیندا ودا ہا۔ اچھا۔ جی ہاں۔ اے ہݨ کیا کرݨے، کیدا فائدہ ہے، کیدا نہ، حال احوال تے ذرا ݙسے۔ لائے نے، بچے کرن۔ ڳبھݨ سنے بچے ݙیوے۔ حقی سرو۔ جی ہاں۔ ہاں۔ جی ہاں۔ ݙیہدے پئے وے، اے گھوڑے the routine ہے۔ ولا کوئی اڳوں ماحول شاحول تہاکوں ݙکھلیندے، ساݙی ویڈیو دے نال ہی رہسو۔ جے میں نہ ویڈیو رکیندا پیا، میں کہ کوئی ٻیا ماحول ݙکھلیسوں۔ وت ٻیا چھوہر آ ڳئے، اوں آکھے میݙی ویڈیو ذرا بھر چا۔ چلو کوئی ڳالھ نہیں، میں کہ اے آ ونڄے۔ ٹھیک ٹھاک، کیڑھی ویڈیو ڳالھے می حال احوال ݙیسیں؟ کیڑھی ویڈیو ڳالھے می حال احوال ݙیسیں؟ او جیڑھے اتھاں ابھے با تے بڑے ہی نہ ہوسے۔ چینل تے کھڑی ہے، پیکج ہے پیا، آکھیں تے ݙکھال ݙینا۔ ݙکھال، او میکوں سݨویندا میں ہفتہ تھی ڳئے، بھری کھڑی ہے۔ اچھا، ول ݙکھلیندا، ٹھیک ہے؟ چلو ٹھیک ہے، ولا ݙکھال ݙے۔ ہک ڳالھ ہے نا، اونویں تاں ویڈیو فلماں دریہی ہن اتھاں یوٹیوب تے یا جتھاں ہی ہوون سینما ہال تے ویڈیو چلدن، لیکن ہک ہیرو سلطان راہی، اوندا ویڈیو فلماں چنڳیاں ہوندن، کھڑاک آلیاں ویڈیو ہوندن اور میں ݙیہدا رہنداں۔ میکوں تو او ہیرو پسند ہی ہے۔ تساں آپ ݙسیسو، تہاکوں ہیرو کیڑھا پسند ہے اور کہیں جا ویڈیو ݙیہدے رہندے وے یا نہ؟ ایسا ہی تو نہیں۔ سلطان راہی دے بعد ہک شان ہے، ول شان ہیرو اوں جائی فلماں ہوندن۔ اور سلطان راہی کوں میں پسند ہی ڈھیر کریندا ہاں۔ کوئی ٹک ٹاک بݨاواں تو سلطان راہی دا الا لیندا، ول سلطان راہی the dialogue آندے۔ لیکن اس ٹائم میکوں کوئی نہ کوئی سلطان راہی دے ڈائیلاگ یاد ہن، تے اوں جا ڳالھ میکوں یاد رہ ویندن، میں ول فلم وی سلطان راہی دی ݙیہدا رہندا، میکوں ایکشن اوہی دا پسند آندے۔ چلو کریندے ہیں اتھائیں اینڈ، تب تک کے لیے دیجیے اجازت، پھر ملیں گے نیکسٹ ویڈیو میں۔ اللہ حافظ۔